ഹുസ്നോടനുബന്ധിച്ചുകൊണ്ടുള്ള ജലാലിയ വാക്യങ്ങളുടെ മജ്‌ലിസാണ് ആരംഭിക്കാൻ പോകുന്നത്. എല്ലാവരും വളരെ അച്ചടക്കത്തോടെ ഇഖ്ലാസോടുകൂടി ദിക്റുകളൊക്കെ ചൊല്ലണം. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അവന്റെ ദാക്കിര്യങ്ങളിലും ശാക്കിര്യങ്ങളിലും അല്ലാഹു നമ്മെ എല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തി തരുമാറാകട്ടെ. إلى حضرة سيدنا المصطفى والشفيع المختفى ومولى المجتبى محمد صلى الله عليه وآله وصحبه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط. لا إله إلا هو العزيز الحكيم. إن الدين عند الله الإسلام. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوا يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين.
يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. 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 ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. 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 أعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. ورضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. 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 آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. يا ربنا واعف عنا وامحو الذي كان منا. يا ربنا واعف عنا وامحو الذي كان منا. يا ربنا واعف عنا
وامحو الذي كان منا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكف شر الظالمين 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 أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين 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 يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا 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 بشيرا بالصلاة طه نبيا وارفعا شيخنا وليا رضيا لست أنسى الأحباب ما دمت حيا إذ بنوا بالنوى مكائنا قسيا فتلوا آية الوداع فخروا
خيفة البين سجدا وبكيا وبذكره تصيب دموعي كلما استقت بكرة وعشيا وأناجي الإله من عم شوقي كمناجاة عبده زكريا واختفى نورهم فعدت أنادي في ظلام الدجى نداء خفيا وهنا الحلم بالفراق فهب لي ربي بالقرب من لدنك وليا يا خليلي يا خلياني بعشقي أنا أولى بلاد حب صليا أنا في نظري وحبي وقلبي لست أدري أيهم أشد عتيا أنا شيخ الغرام من يقتدي بي في الهوى أهديه صراطا سويا أنا ميت الهوى يوم أراهم ذلك اليوم يوم أبعث حيا واستجب سيدي دعائي لأني لم أكن بالدعاء ربي شقيا واستجب سيدي دعائي لأني لم أكن بالدعاء ربي شقيا واستجب سيدي دعائي لأني لم أكن بالدعاء ربي شقيا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى مرحبا مرحبا وأهلا وسهلا لعبيد دنوا إلى باب مولى صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى بسطوك فضلة وافتقاري بمداد النشا بقلب تملى صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى وأدار جفونهم طول الليلة خوف ما يفترون أن نحبي ليلى صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى وسقاهم حبيبهم نهل عشق فغدوا نهوه سكارى وميلا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى الله تجهيز عليهم يا له حبي الآل والأغلى صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى فلهم أوجه تنير الظلام وآيات تداويل الخير كلا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى وقلوب تقلبت بالجليل مقبلات إليه عمن تولى صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى ألسنتهم تقول أستغفر الله كل حال يليق مما سوى الله صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى
أستغفر الله مما سوى الله وكل شيء يقول الله أستغفر الله مما سوى الله وكل شيء يقول الله أستغفر الله مما سوى الله وكل شيء يقول الله أستغفر الله مما سوى الله وكل شيء يقول الله أستغفر الله مما سوى الله وكل شيء يقول الله أستغفر الله مما سوى الله وكل شيء يقول الله أستغفر الله مما سوى الله وكل شيء يقول الله أستغفر الله مما سوى الله وكل شيء يقول الله وبناسة ذكرهم جاهدوا مع نفسي أمارة لهم غير مرضى صلوات الكريم شهرا وحولا ألف على الرسول المعلى ترى منه مصيبة لفظة الله ونفوا غيره بلا لب إلا صلوات الكريم شهرا وحولا ألف على الرسول المعلى لا إله إلا الله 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 أيها الحاضرون ذكر ربي دونكم سبلهم فتهدي إلى الله صلوات الكريم شهرا وحولا ألف على الرسول المعلى مبتغ القادر صراط سويا إن فيه الوصول لله سهلا صلوات الكريم شهرا وحولا ألف على الرسول المعلى والزموا رتبته واظبين وحذار الفتور والكسل ملا صلوات الكريم شهرا وحولا ألف على الرسول المعلى فهو يسير بكم إلى الملكوت بانقضاء لومة بإلا الله صلوات الكريم شهرا وحولا ألف على الرسول المعلى إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله
إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله إلا الله جللوا ربكم بلفظ الجلال جبروت ذكركم يا أخلا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى نور الله صدركم بانجلاء عين غيرية به الله الله صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى الله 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 لا تضيع نفائس العمر وقطع بسوى ذكرها وباب تجلى صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى قومي أفنوا وجودكم على ملا أوتي جمعا بذكر نفس توالى صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى هو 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 يا مجازي على من ظل شاهد واحدا في
في الوجود كي تضمحلا. صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى. لاح أصل العوالم بانعدام من ثبوت الوجود لله لله. صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى. الله موجود بالوجود، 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 الله موجود بالوجود. قل هو الله ليس شهر سواه وبسطير الضمير عظم محلا. صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى. لازموا ذكركم به الله وبها وهو الله قولا. صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى. هو الله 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 الله هو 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 القادر قطب الوجود محيي الدين ولي من عز جل. صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى. فهو يحيي قلوبكم
بالرشاد فلكم من مريده نال نيلا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى احضروا ذكر دستقير قلوبا فهو حق تحق ذكرا جميلا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى حق تو حق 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 تو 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 الله فهو جمعا وفرقا محتد للبقاء مهما تخلى صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى اهتدوا بمقالكم أنت الهادي أنت الحق فليس الهادي سوى الله صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى أنت الهادي أنت الحق ليس الهادي إلا هو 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 أراد الرقي فالله كافي فهو يعليه بالتراقي لأعلى صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى قل إذا ما فنيت لله كلا حسبي يا رب ما بقلبي غير الله صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله
ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله صلوا على الشفيع الرسول ما استطعتم وسبحوا الله طولا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى واحمدوه وكبروه ثلاثا مع ثلاثين وكفاكم سبيلا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى سبحان الله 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 الحمد لله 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 الله الله أكبر أكبر الله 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 أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله وبحمده بكرة وأصيلا لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد اذكروا الله قومي ذكرا كثيرا واتقوه وراقبوه كفيلا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى إن أردتم وصال جمع الأحبة فذو الحي القيوم دعوا جزيلا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى حي قيوم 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 حي قيوم
قيوم حي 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 قيوم الله لا إله إلا هو الحي القيوم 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 واختموا بردكم بتهليل ذكري واذكروه كما هداكم طويلا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى لا إله إلا الله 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 رب صل على النبي وسلم وعلى الآل ما يزارون النملا وارحم القاهلين نسلا لأحمد واعف عنه الذنوب يا خير مولا وعن الحاضرين والذاكرين وعميهم كل داهيات وذلا وختام الجميع حسن وسلم كلهم ثم كلهم يا جليلا صلوات الكريم شهرا وحولا ألف على الرسول المعلى المعاذ من شر الشيطان ومن المخزيات في كل أحياء بسم الله ابتدأت ربي دعائي فلك الحمد دائما يا رجائي صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى يا رب صل وسلم على النبي والآل والصحب وزدهم مرتبا يا رب صل وسلم على النبي والآل ما لاح العوالم من هبا يا رب صل وسلم على النبي والآل ما سمع الأذان مرتبا يا رب صل وسلم على النبي
والآل ما قال المصلي مرحبا. يا رب صل وسلم على النبي والآل مع بعض الخطيب وأحربا. يا رب صل وسلم على النبي والآل ما هب سبحانه والقباء. يا رب صل وسلم على النبي والآل ما لب الحجيج وقربا. يا رب صل وسلم على النبي والآل ما سمى الكرام شذ الحباب. يا رب صل وسلم على النبي والآل ما عطر صراطه للحباب. يا رب صل وسلم على النبي والآل ما فاح المصلي أطيبا. يا رب صل وسلم على النبي والآل ما نال المسلم منصبا. يا رب صل وسلم على النبي والآل ما سجع الحمام وأجوبا. يا رب صل وسلم على النبي والآل ما صدق القطوات وأصوبا. يا رب صل وسلم على النبي والآل ما صدع البلابل ويهبا. يا رب صل وسلم على النبي والآل ما لمح سراب والهبا. يا رب صل وسلم على النبي والآل ما ضاء سراج رحبا. يا رب صل وسلم على النبي والآل ما صاغ شراب وأحزبا. يا رب صل وسلم على النبي والآل ما أبدى تراب مذهبا. يا رب صل وسلم على النبي والآل ما بشر رياح وسيبا. يا رب صل وسلم على النبي والآل ما الأثمار طابت من سبا. يا رب صل وسلم على النبي والآل ما صغت القلوب إلى النبات. يا رب صل وسلم على النبي والآل ما غفر المهيمن مذنبا. يا رب صل وسلم على النبي والآل ما ستر العليم محيبا. يا رب صل وسلم على النبي والآل ما الأبدان صحت من وبا. يا رب صل وسلم على النبي والآل ما نفع دواء مجربا. يا رب صل وسلم على النبي والآل ما شرك يسام مغربا. يا رب صل وسلم على النبي والآل ما الإيمان زاد مقربا. يا رب صل وسلم على النبي والآل ما الإسلام دين مجتبى. يا رب
رب صل وسلم على النبي والآل ما التوحيد تسبيحا أبا يا رب صل وسلم على النبي والآل ما العرفان وعذبا مسربا يا رب صل وسلم على النبي والآل ما نار الفؤاد مهذبا يا رب صل وسلم على النبي والآل ما كمل اليقين تغلبا يا رب صل وسلم على النبي والآل ما الإخلاص أنجح مطلبا يا رب صل وسلم على النبي والآل ما حصل الفناء تقربا يا رب صل وسلم على النبي والآل ما جمع البقاء محوا صبا يا رب صل وسلم على النبي والآل ما التمكين زانت الدبا يا رب صل وسلم على النبي والآل ما التهليل فينا موجبا يا رب صل وسلم على النبي والآل وصحبه وزدهم مرتبا بالله نرجو أن تشفع سيدي في كل من صلى عليك وأطربا لا زال من صلى عليك وسلم محبوب من فرض الصلاة وأوجبا غفرانك اللهم ربي لي وللحسين فارحمنا وصلنا معتبا فضلا لهذا القاصد محمد ولمن أحب وحاسلنهم مأربا يا رب بلغ قصدنا وختامنا حسن بجاه مكلم حشف اللبا يا حي يا قيوم فضلك أوسع من ذنبنا فلكم وكملك موهبا حسنا ختامنا أهل الثناء مثل ما حسنت ختم زاهنا يا رب صل وسلم على النبي والآل والصحب وزدهم مرتبا يا رب صل وسلم على النبي والآل والصحب وزدهم مرتبا يا رب صل وسلم على النبي والآل والصحب وزدهم مرتبا سيد الأولين والآخرين وفضل الخلائق أجمعين صلى الله وسلم وبارك عليه وآله وصحبه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى أرواح جميع الأنبياء والمرسلين وآل كل منهم وصحبهم وطباعهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم
ثم إلى أرواح ساداتنا أبي بكر وعمر وعثمان وعلي وبقية العشرة المبشرة والحسن والحسين وحمزة والعباس وسائر المهاجرين والأنصار وأزواج رسول الله وبنات رسول الله وباقي صحابة رسول الله صلى الله عليه وسلم عليه وعليهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى أرواح التابعين وتابع التابعين فضلا إلى ساداتنا أبي حنيفة الكوفي ومالك المدني والشافعي المصري والحنبلي البغدادي وأساتذتهم وتلامذتهم ونفعنا الله بعلومهم وحمانا عن آفات الدارين ببركاتهم رضي الله عنهم ورضوا عنه. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى روح شيخ الطريقة وإمام الحقيقة المحبوب السبحاني والمعشوق الرحماني صراط الأحباب وتاج الأقطاب الشيخ محي الدين عبد القادر الجيلاني رضي الله عنه. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ثم إلى روح صاحب المناقب الجلية والمراتب العليا القطب الفريد والغوث الوحيد السيد الشيخ أبي الحسن علي الشاذلي رضي الله عنه. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم. ثم إلى روح الشيخ القطب السيد محمد البخاري وتلميذه العارف الكامل الولي ومر القائد قدس الله سرهما العزيز وعطر مقبرهما العبريز. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى روح شيخنا وأستاذنا ومرشدنا الكامل الزاهد والعالم العابد ذي الأوصاف المعظمة والأخلاق المكرمة الشيخ عبد القادر القادري القاهر المولد الكركري والكركري المرقد نور الله ضريه وضرائه المدفونين حوله. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى أرواح علمائنا الكركريين والقاهرين ومشايخنا القادرين رحمهم الله وعاد علينا من بركاتهم وبركات من قبلهم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى روح والدنا الشيخ أحمد ووالدتنا آمنة نور الله ضريعهما وضراهي المدفونين حولهما وغفر لنا ولهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى روح الإمام الصائب الراتب ذي الجلالية وهذه الطريقة القادرية العلامة العروسية قربه الله إلى الحضرة القدسية. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين.
ثم إلى روح ولده القطب وحيد الزمان سيد عبد القادر صاحب الخلوة رضي الله عنه. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ثم إلى روح زكمته الولي الواصل والشيخ الكامل شاهد الأمير صاحب الجلوة رضي الله عنه. الفاتحة. بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ثم إلى روح مرشد الولي التيكا أحمد عبد القادر المشهور بشيخ نايم رضي الله عنه، وإلى أرواح أصولي وفصولي ونوابهم وخدمهم وحسمهم وتبعهم وأزواجهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ثم إلى أرواح سائر أولياء الله تعالى في مشارق الأرض ومغاربها. إن الله يحمينا بحمايتهم ويمدنا بمددهم وينفعنا ببركاتهم في الدارين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ثم إلى أرواح آبائنا وأمهاتنا وأشقائنا وإخواننا وأخواتنا وأعمامنا وعماتنا وأخوالنا وخالاتنا وأزواجنا وأصهارنا وأنصارنا ومحابنا ومن لهم حق علينا وقرابات كل منا ومنكم يا حاضرين. وغفر الله لنا ولكم ولهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ثم إلى أرواح المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات من لدن آدم عليه السلام إلى يوم القيامة أينما كانوا وأينما كان الكائن منهم. وغفر الله لنا ولهم أجمعين. لعل الله يعطي كل سائل سؤلا على ما يرضي الله ورسوله. لا سيما وإلى حضرة الشيخ صوفي شهيد قدس الله سره العزيز والسيد حسن ثقاف الحضرمي قدس الله سره العزيز. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ശുദ്ധമായ ജലാലിയ മഹാന്മാരായ സ്മരണയ്ക്ക് വേണ്ടി നടത്തപ്പെടുന്ന ശുദ്ധമായ കൂടി പ്രാവശ്യവും നമുക്കൂടെ തുടക്കം കുറിക്കുവാൻ സാധിച്ചു. പരിപൂർണ്ണ വിജയത്തിലാക്കി തിരുമാറാകട്ടെ. നമ്മുടെ നാടിൻ്റെ അനുഗ്രഹമായി മഹാന്മാരായ സ്വാലിഹീങ്ങൾ നമ്മുടെ നാട്ടിൽ അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്നു എന്നുള്ളത് അല്ലാഹു നമുക്ക് ചെയ്ത ഏറ്റവും വലിയൊരു അനുഗ്രഹം. ആ മഹാന്മാരുടെ കാരണമായി ഇന്ന് ലോകത്തിൽ പ്രശസ്തമായി തീർന്നിരിക്കുന്ന നമ്മുടെ ഈ നാട് പ്രദേശം
അവരുടെ ജീവിതവും അതുപോലെ അവരുടെ എല്ലാം ഈ നാടിനെ ലോകപ്രശസ്തമാക്കി എന്നുള്ളതാണ് അല്ലാഹുവിന്റെ ഔലിയാക്കൾ അവരെവിടെയാണെങ്കിലും ആ നിലക്ക് അവരുടെ ജീവിതകാലത്ത് പോലെ തന്നെ അവരുടെ വഫാത്തിന് ശേഷം നമുക്ക് കാണുവാൻ സാധിക്കും ആ പ്രദേശം മുഴുവനും ആത്മീയതയുടെ വെളിച്ചം നിറഞ്ഞു ലോകം മുഴുവൻ അറിയപ്പെടുന്ന അവസ്ഥയിലേക്ക് മാറുകയാണ്. ഇതിന് പ്രധാനപ്പെട്ട കാരണം എന്ന് പറയുന്നത് ആ മഹാന്മാർ ജീവിക്കുന്ന കാലത്ത് അല്ലാഹുവിനെ ബാധിച്ചു പരിപൂർണമായും അല്ലാഹുവിലേക്ക് സമർപ്പിച്ചുകൊണ്ടുള്ള ജീവിതമായിരുന്നു. ഋഷിതുല്യമായ ഒരു ജീവിതം നയിച്ച നല്ല വ്യക്തിത്വങ്ങളാണ്. ഭൗതികമായ യാതൊന്നിനു മുമ്പിലും തലകുനിക്കാതെ ഭൗതികമായ യാതൊന്നിനെയും പേടിക്കാതെ അല്ലാഹുവിനെ മാത്രം ഭയപ്പെട്ടു പേടിക്കേണ്ടതിന് മാത്രം പേടിച്ചു പരിപൂർണമായും അല്ലാഹുവിലേക്ക് ആരാധന അർപ്പിച്ചു വളരെ സംശുദ്ധമായ മാതൃകാപരമായ ജീവിതം ഈ ലോകത്ത് ജീവിച്ച് കാണിച്ചവരാണ്. അതുകൊണ്ട് തന്നെ അല്ലാഹു അവർക്കെല്ലാം വിശാലമാക്കി ഇവിടുത്തെ നേരത്തെ ഇവിടുത്തെ പ്രസംഗത്തിൽ നമ്മുടെ ബഹുമാന്യനായ തങ്ങളവർ സൂചിപ്പിച്ച കാര്യം അവർ ഈ ലോകത്ത് അവർക്കൊരു നിലക്കുള്ള ഭയവും മറ്റുള്ള വിഷമങ്ങളും വേദനകളും സങ്കടങ്ങളും നൽകാതെയാണ് അല്ലാഹു സംരക്ഷിക്കുന്നത്. പരിശുദ്ധ ഖുർആൻ തന്നെ അത് വ്യക്തമാക്കി ലാ ഇന്ന ഔലിയാ അല്ലാഹി ലാ ഖൗഫുൻ അലൈഹിം വലാ ഹും യഹ്സനൂൻ. ആ നിലക്കുള്ള ഒരു ഗ്യാരണ്ടി ലഭിച്ച വിഭാഗമാണ് അല്ലാഹുവിന്റെ ഔലിയാ. എല്ലാ വിഷമങ്ങളെ തൊട്ടും സങ്കടങ്ങളെ തൊട്ടും ഭയത്തെ തൊട്ടും എല്ലാം സംരക്ഷിച്ചുകൊണ്ട് അല്ലാഹു അവരെ ലോകത്ത് പരിശുദ്ധമായ ദീനിന്റെ നിലനിൽപ്പിന് വേണ്ടി നിയോഗിക്കുകയും അതവർ പ്രവർത്തിക്കുകയും ചെയ്തവർ. അവർക്ക് അല്ലാഹു കറാമത്തുകൾ നൽകി സവിശേഷമായ കഴിവുകൾ നൽകി അനുഗ്രഹിക്കുന്നു. ആ അനുഗ്രഹത്തിലൂടെ ആ കറാമത്തുകൾ പ്രദർശിപ്പിച്ചത് പരിശുദ്ധമായ ദീനുൽ ഇസ്ലാമിനെ ലോകത്ത് നിലനിർത്തുവാനും അതിനെ പ്രചരിപ്പിക്കുവാനും വേണ്ടിയാണ്. ആ മഹാന്മാരുടെയൊക്കെ ചരിത്രങ്ങൾ നമ്മൾ പരിശോധിച്ചാൽ നമുക്കറിയാം. ഇവിടെ മറപ്പെട്ട് കിടക്കുന്ന മഹാന്മാരുടെയൊക്കെ ചരിത്രം ഇവിടെ പുസ്തക രൂപത്തിലൊക്കെ ഇറങ്ങിയിട്ടുണ്ട്. അതൊക്കെ വായിച്ച് പഠിക്കുവാൻ എൻ്റെ പ്രിയപ്പെട്ട സഹോദരങ്ങളെ സഹോദരികളെ നമ്മൾ തയ്യാറാവും. ചരിത്രങ്ങളൊക്കെ പഠിച്ചറിയുമ്പോഴാണ് നമുക്ക് അതിനോടൊക്കെ ബഹുമാനവും ആദരവും സ്നേഹവും നമ്മുടെ സംസ്കാരത്തോട് തന്നെ ഒരു വിധേയത്വവും തോന്നുന്നു. ആ ചരിത്രങ്ങളൊക്കെ പഠിക്കുവാൻ തയ്യാറാണ്. അവർ ഈ ലോകത്ത് ജീവിക്കുന്ന കാലത്ത് ഒരിക്കലും സംഘർഷങ്ങൾ ഉണ്ടായിട്ടില്ല, അക്രമങ്ങൾക്ക് നേതൃത്വം നൽകിയിട്ടില്ല, വിഭാഗീയതയായി അവർ നടന്നിട്ടില്ല. നാട്ടിലെപ്പോഴും സമാധാനവും സൗഹാർദ്ദവും ഐക്യവും മതസൗഹാർദ്ദവും നിലനിർത്തിക്കൊണ്ട് അതിനെ പ്രാഥമികമായ മുൻഗണന കൊടുത്തുകൊണ്ട് ലോകത്ത് മാതൃക കാണിച്ചവരാണ് ഇവിടെ മറവിട്ട് കിടക്കുന്ന മഹാന്മാരടക്കമുള്ള അല്ലാഹുവിന്റെ ഔലിയാക്കൾ. ഏതൊരു വലിയ ചരിത്രവും നമുക്കതാണ് നൽകുന്ന പാഠം. എല്ലാ മതത്തിൽപ്പെട്ട ആളുകളും അവരെ ബഹുമാനിക്കുകയും സ്നേഹിക്കുകയും ചെയ്തു. അതാണ് യഥാർത്ഥ. ഒരു പ്രത്യേക വിഭാഗത്തിലുള്ളവർ മാത്രമല്ല, എല്ലാ മതവിഭാഗങ്ങളിലും അവരും അല്ലാഹുവിന്റെ ഔലിയാക്കളെ കാണുമ്പോൾ ബഹുമാനിക്കുകയും അവരുടെ അടുത്തേക്ക് വന്ന് വേദനകളും സങ്കടങ്ങളും പറയുകയും അതിനവർ പരിഹാരമുണ്ടാക്കി കൊടുക്കും. എത്രയോ സംഭവങ്ങളുണ്ട്. അതൊക്കെ നമുക്ക് തെളിയിച്ചു തരുന്നത് അവരുടേത് സമാധാനത്തിന്റെയും അതുപോലെ നന്മയുടെയും ഒക്കെ വഴികളാണ് ഈ ലോകത്തേക്ക് അവർ സമ്മാനിച്ചു പോയിട്ടുള്ളത്. അവരുടെ വഫാത്തിന് ശേഷവും അതുപോലെ തന്നെ ആ ജീവിതകാലത്തിനേക്കാൾ ശക്തമായ രീതിയിൽ മരണത്തിന് ശേഷവും ഈ ലോകത്ത് ആത്മീയമായ ചലനങ്ങളെ അല്ലാഹുവിന്റെ ഔലിയാക്കൾ നിയന്ത്രിച്ചു കൊണ്ടിരിക്കുന്നതിന്റെ ഉദാഹരണങ്ങളാണ് ഈ ഉറൂസുകളും. ഈ ഒരുമിച്ചുകൊണ്ട് നമ്മളെല്ലാവരും ഈ ദീപാലങ്കാരങ്ങളും ഈ ഒരു ആത്മീയമായ ചൈതന്യവും എല്ലാം അതിന്റെ തെളിവാണ്. അവർ മരണത്തിന് ശേഷവും നമ്മുടെ ആത്മീയമായ നിയന്ത്രണം അവർ ഏറ്റെടുത്തിരിക്കുകയാണ്. അതുകൊണ്ട് തന്നെ ആ മഹാന്മാരുടെ സ്മരണയ്ക്ക് വേണ്ടിയാണ് നമ്മൾ സമ്മേളിച്ചിട്ടുള്ളത്. ആ മഹാന്മാരുടെ സ്മരണ
നിലനിർത്തണമെങ്കിൽ അവരുടെ പാത നമ്മൾ പിൻപറ്റണം. എപ്പോഴും നടക്കുന്ന ഒരു ചടങ്ങെന്ന രീതിയിൽ ഉറൂസിനെ കാണാതെ ഈ ഉറൂസുകൾ കൊണ്ട് നമ്മുടെ ഇരു ലോകവും വിജയിപ്പിക്കുവാൻ നമുക്ക് സാധിക്കണം. അല്ലാഹുവിന് തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. ഒരുപാട് ഉറൂസ് ലോകപ്രശസ്തമായ ഉറൂസ്, ആ മഹാന്മാർ ലോകപ്രശസ്തരാണ്. അതിലൂടെ നമ്മളും ഇന്നറിയപ്പെടുന്നുണ്ട്. ഈ ഉറൂസിന് വേണ്ടി സഹകരിക്കുന്നവർ, സഹായിക്കുന്നവർ, ഇതിന് നേതൃത്വം നൽകുന്നവർ എല്ലാവരും ഓർക്കേണ്ട ഒരു കാര്യം, ആ മഹാന്മാർ നമ്മെ വീക്ഷിച്ചു കൊണ്ടിരിക്കുന്നു. അവർ നമ്മുടെ ഓരോ പ്രവർത്തനവും വീക്ഷിച്ചു കൊണ്ടിരിക്കുന്നു എന്നുള്ള യാഥാർത്ഥ്യം നമ്മൾ ഉൾക്കൊണ്ടു കഴിഞ്ഞാൽ നമുക്ക് സമാധാനത്തിന്റെ വഴിയിലൂടെ സഞ്ചരിക്കുവാൻ സാധിക്കും. അതുകൊണ്ട് തന്നെ അവരുടെ പൊരുത്തം നമുക്ക് ആഗ്രഹിച്ചുകൊണ്ടാണ് ഈ ഉറൂസ് നമ്മൾ സംഘടിപ്പിക്കുന്നത്. അവരുടെ വെറുപ്പ് സമ്പാദിക്കുന്ന ഒരു പ്രവർത്തനവും നമ്മിൽ നിന്നും ഇതുമായി ബന്ധപ്പെട്ടുള്ള ആരിൽ നിന്നും ഉണ്ടാകാൻ പാടില്ല എന്ന് സാന്ദർഭികമായി ഓർമ്മപ്പെടുത്തുകയാണ്. സമാധാനത്തിന്റെയും സൗഹാർദ്ദത്തിന്റെയും സ്നേഹത്തിന്റെയും സന്ദേശമായിക്കൊണ്ട് ഈ പരിശുദ്ധ ഉറൂസിനെ നമ്മൾ ലോകത്തിനു മുമ്പിൽ അവതരിപ്പിക്കണം. അല്ലാഹുവിന് തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ എന്ന് ദുആ ചെയ്തുകൊണ്ട് പരിശുദ്ധ ജലാലിയ ദുആയിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. എല്ലാവരും വളരെ ഇഖ്ലാസോടുകൂടി ആമീൻ പറയുക. മഹാന്മാരുടെ സാന്നിധ്യത്തിൽ വെച്ച് പരിശുദ്ധമായ ജലാലിയ ദിക്റുകൾ ചൊല്ലിക്കൊണ്ടാണ് നമ്മൾ ദുആ ചെയ്യുന്നത്. എല്ലാ സങ്കടങ്ങളും അല്ലാഹുവിന്റെ മുന്നിലേക്ക് അവതരിപ്പിച്ചുകൊണ്ട് നമ്മൾ ആമീൻ പറയാം. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹു സ്വമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹു സ്വമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا مولانا محمد. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنقل به اللقب وتنفرج به القرب تقضى به اللوائج وتنال بالرغائب وحسن الخواتم يستص الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم اوصل مثل ثواب ما قرأناه هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة منا إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم ثم إلى أرواح آبائه وإخوانه من الأنبياء والمرسلين ثم إلى حضرات الصحاب البدريين والأحدين والخندقين والهنينين وصائر الصحابة والقرابة كلهم أجمعين ثم إلى حضرة روح خطب الأخطاب غوث الأعظم محي الدين عبد القادر الجيلاني قدس الله سره العزيز ثم إلى حضرة روح سلطان العارفين الشيخ أحمد الكبير الرفاعي قدس الله سره العزيز ثم إلى حضرة روح سلطان الحلم خواجة معين الدين جستي الجميلي قدس الله سره العزيز ثم إلى حضرة روح قطب الزمان السيد محمد الشريف المدني قدس الله سره العزيز ثم إلى حضرة الروح من دفن في هذا المقابرات خاصة ثم إلى حضرات جميع أولياء الله تعالى من مشارق الأرض إلى مغاربها ثم إلى حضرات جميع مشايخنا في الطرائق كلهم أجمعين
اللهم ارحم يا ربي غربتهم وآنس وحشتهم وآمن روحتهم ونفر معلتهم وارفع درجتهم يا رب العالمين. اللهم اجمع بيننا وبينهم في جناتك جنات النعيم مع الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. اللهم بحقهم وبجاههم يسر حصيرنا وسهل أمورنا وقل حاجاتنا واشف أمراضنا يا شافي الأمراض. اللهم افتح لنا أبواب الخير أبواب البركة أبواب السلامة أبواب العافية الدين والدنيا والآخرة إنك على كل شيء قدير. اللهم بارك لنا في كل أمورنا بركة تامة كما باركت على عبادك الصالحين. റഹ്മാനായ റബ്ബേ, പാപികളായ ദോഷികളായ ഞങ്ങളുടെ തെറ്റുകളെല്ലാം പുറത്തു തരണേ അല്ലാഹ്. ഈ നിമിഷം വരെയും ഞങ്ങൾ ചെയ്തു പോയ മുഴുവൻ പാപങ്ങളും ചെറുതും വലുതുമായ ദോഷങ്ങൾ, ഞങ്ങൾ അറിഞ്ഞു ചെയ്തും അറിയാതെ ചെയ്തതുമായ ദോഷങ്ങൾ മുഴുവനും നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ്. ഈ മജ്ലിസിനെ നിന്റെ പൊരുത്തപ്പെട്ട മജ്ലിസാക്കണം റഹ്മാനേ. ഈ മജ്ലിസിൽ ഒരുമിച്ച് കൂടിയ മുഴുവൻ ആളുകളെയും നിന്റെ പൊരുത്തത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ഈ പരിശുദ്ധ മജ്ലിസിൽ ഞങ്ങൾ ചൊല്ലിയ ദിക്റുകൾ സ്വലാത്തുകൾ സ്വലാമുകൾ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. പരിശുദ്ധ റൗള ശരീഫിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ തിരുനോട്ടം ഈ മജ്ലിസിലേക്ക് നൽകണം റഹ്മാനേ. അവിടുത്തെ തിരുനോട്ടം ഈ നാട്ടിലേക്ക് നൽകണം റഹ്മാനേ. അവിടുത്തെ തിരുനോട്ടം ഈ ഉറൂസിലേക്ക് നൽകണം റഹ്മാനേ. അവിടുത്തെ തിരുനോട്ടം ഞങ്ങളുടെ പ്രവർത്തനങ്ങളിലേക്ക് നൽകണേ അല്ലാഹ്. അവിടുത്തെ തിരുനോട്ടം ഞങ്ങളുടെ ഹൃദയങ്ങളിലേക്ക് നൽകണം റഹ്മാനേ. അവിടുത്തെ തിരുനോട്ടം ഞങ്ങളുടെ കുടുംബങ്ങളിലേക്ക് നൽകണം റഹ്മാനേ. റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ സ്നേഹവും അംഗീകാരവും ലഭിക്കുന്ന സജ്ജനങ്ങളിൽ പെടുത്തണേ അല്ലാഹ്. അവിടുത്തേക്ക് ധാരാളമായി സ്വലാത്ത് ചൊല്ലുവാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനേ. റഹ്മാനായ റബ്ബേ, ഈ മഹത്തായ ഉറൂസിനെ സഹായിച്ചവരെ നീ സഹായിക്കണേ അല്ലാഹ്. ഈ ഉറൂസിനെ സ്നേഹിച്ചവരെ നീ സ്നേഹിക്കണം റഹ്മാനേ. ശിഷ്യായി മഹത്തായ ഉറൂസിന്റെ പ്രവർത്തനങ്ങൾക്ക് ചുക്കാൻ പിടിക്കുന്ന ജമാഅത്ത് കമ്മിറ്റിയും അതുപോലെ ഉറൂസ് കമ്മിറ്റിയുടെ ഭാരവാഹികൾ പ്രവർത്തകന്മാര് ഇതിനു വേണ്ടി കഠിനാധ്വാനം ചെയ്തുകൊണ്ടിരിക്കുന്ന വോളണ്ടിയേഴ്സ്, മറ്റുള്ള ഉസ്താദുമാര്, രക്ഷിതാക്കൾ, യുവാക്കൾ, സഹോദരികൾ എല്ലാവർക്കും നീ ഖൈർ നൽകണം റഹ്മാനേ. സ്വാലിഹായ അമലായി നീ ഇതിനെ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഈ മജ്ലിസിലേക്ക് നൽകുന്ന അല്ലെങ്കിൽ ഉറൂസിലേക്ക് നൽകുന്ന മുഴുവൻ സംഭാവനകളെയും ജാരിയായ സദഖയായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇവിടെ മറവട്ട് കൊടുക്കുന്ന മഹാന്മാരുടെ ദറജയെ നീ വളർത്തി കൊടുക്കണം റഹ്മാനേ. ഏറ്റി കൊടുക്കണം റഹ്മാനേ. ആ മഹാന്മാരുടെ പൊരുത്തം ഞങ്ങൾക്ക് പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാഹ്. ആ മഹാന്മാരുടെ തിരുനോട്ടം ഈ ഉറൂസിലേക്ക് നൽകണേ അല്ലാഹ്. ഈ മജ്ലിസിലേക്ക് നൽകണം റഹ്മാനേ. ആ മഹാന്മാരുടെ സാന്നിധ്യത്തിൽ വെച്ചുകൊണ്ട് ഇതാ പരിശുദ്ധങ്ങളായ ദിക്റുകൾ ചൊല്ലി ഞങ്ങൾ കൈകൾ ഉയർത്തുന്നു അല്ലാഹ്. നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ദുആയെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. തള്ളിക്കളയരുത് റഹ്മാനേ. ഈ മഹത്തായ മജ്ലിസിൽ പലരും ദുആ കൊണ്ട് പറഞ്ഞവരുണ്ട്, പല വിഷമങ്ങളും അറിയിച്ചവരുണ്ട്, സങ്കടങ്ങളും പറഞ്ഞവരുണ്ട്, മാരകമായ രോഗങ്ങളുള്ള എത്രയോ രോഗികൾ ദുആ കൊണ്ട് പറഞ്ഞവരുണ്ട്. രോഗങ്ങൾ നൽകുന്നവൻ നീയാണ്, ശിഫയാക്കേണ്ടവനും നീയാണ് റബ്ബേ. ഈ പരിശുദ്ധ മജ്ലിസിന്റെ ഹക്ക് കൊണ്ട്, ഈ മഹാന്മാരുടെ ഹക്ക് കൊണ്ട് റഹ്മാനായ റബ്ബേ, അങ്ങനെയുള്ള രോഗികൾക്ക് മുഴുവനും നീ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. മാരകമായ ഹൃദ്രോഗവും എയ്ഡ്സും ക്യാൻസറും കിഡ്നിയുടെ അസുഖവും പ്രമേഹത്തിന്റെ അസുഖവും തുടങ്ങി പല രോഗങ്ങളെ കൊണ്ട് വിഷമിക്കുന്ന എത്രയോ രോഗികളുണ്ട്. മാരകമായ ക്യാൻസറിന്റെ വേദന സഹിക്കാൻ പറ്റാതെ നിലവിളിക്കുന്ന രോഗികളുണ്ട്. അല്ലാഹ്, നീ ശിഫയാക്കി കൊടുക്കണം റഹ്മാനേ. ഈ നിമിഷം കൊണ്ട് ശിഫയിലേക്ക് തിരിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. പരിപൂർണമായ ശിഫ നൽകണം റഹ്മാനേ. ജീവിക്കുന്ന കാലം വരെയും ഞങ്ങളുടെ അവയവങ്ങൾക്ക് പരിപൂർണ ആരോഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ കൈകാലുകൾ ശക്തിയില്ലാതെ തളർന്നു പോകുന്നൊരവസ്ഥയിലാക്കരുത്.
ഞങ്ങളുടെ ബുദ്ധിശക്തിയും ഓർമ്മശക്തിയും എല്ലാം നിലനിർത്തി തരണം റഹ്മാൻ. നിനക്ക് ഇബാദത്ത് ചെയ്യുവാനുള്ള പരിപൂർണ്ണ ആരോഗ്യം നിലനിർത്തി തരണം റഹ്മാൻ. റഹ്മാനായ റബ്ബേ, എത്രയോ ആളുകൾ ആശുപത്രികളിലും അതുപോലെ വീടുകളിൽ കിടന്ന് നരകിക്കുന്നവരുണ്ടോ അല്ലാഹ്, അവർക്കെല്ലാം നീ ശിഫ നൽകണം റഹ്മാനെ. നമ്മുടെ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദുമാര്, സയ്യിദന്മാര്, ഭാര്യ സന്താനങ്ങൾ, സുഹൃത്തുക്കൾ, സഹോദരങ്ങളെ ഞങ്ങളെ സഹായിച്ചവര്, നമ്മുടെ മജ്‌ലിസിൽ വന്ന് ദിക്റ് ചൊല്ലിയവര് എല്ലാവരെയും മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ടും മറ്റുള്ള ദുരന്തങ്ങളെ തൊട്ടും നീ കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. റഹ്മാനായ റബ്ബേ, പരിശുദ്ധമായ അഹ്ലുസുന്നത്തി വൽ ജമാഅത്തിന്റെ മഹനീയമായ പാരമ്പര്യവും പരിശുദ്ധ ദീനിന്റെ ചൈതന്യവും ഖിയാമത്ത് നാൾ വരെ ഞങ്ങളുടെ നാടുകളെല്ലാം നിലനിർത്തി തരണേ അല്ലാഹ്. ഈ പരിശുദ്ധമായ ഉറൂസിനെ വളരെ വലിയ വിജയത്തിലാക്കി തരണം റഹ്മാനെ. ഇതിനു വേണ്ടി പ്രവർത്തിക്കുന്ന മുഴുവൻ ആളുകൾക്കും നീ ഖൈറും ബർക്കത്തും നൽകണം റഹ്മാനെ. ഈ ഉറൂസിന്റെ കാരണമായി നാട്ടിൽ സമാധാനവും സൗഹാർദ്ദവും നിലനിർത്തി തരണേ അല്ലാഹ്. റഹ്മാനായ റബ്ബേ, എല്ലാ ഭിന്നതകളും മറന്നുകൊണ്ട് ഒരേ മനസ്സോടെ ഐക്യത്തോടെ ഒറ്റക്കെട്ടായി ഈ മഹാന്മാരുടെ ഉറൂസിന് വേണ്ടി അണിചേരുവാൻ എല്ലാവർക്കും നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. റഹ്മാനായ റബ്ബേ, അപകട മരണങ്ങൾ, പെട്ടെന്നുള്ള മരണങ്ങളെ തൊട്ടു ഞങ്ങളെയും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട മുഴുവൻ ആളുകളെയും നീ കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. മാരകമായ രോഗങ്ങൾ, അതുപോലെ തന്നെ പ്രകൃതി ദുരന്തങ്ങൾ, സുനാമികളും കൊടുങ്കാറ്റുകളും ഭൂമികുലുക്കങ്ങളും തീപിടുത്തങ്ങളും വെള്ളപ്പൊക്കങ്ങളും യുദ്ധങ്ങളും അക്രമങ്ങളും സംഘർഷങ്ങളും കൊലപാതകങ്ങളും ഒക്കെ ലോകത്ത് വർദ്ധിച്ചു കൊണ്ടിരിക്കുന്നു. സകല ദുരന്തങ്ങളെ തൊട്ടും ലോക ജനങ്ങളെ മുഴുവനും നീ കാത്തുരക്ഷിക്കണേ അല്ലാഹ്. മഴയില്ലാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് നല്ല മഴ കൊണ്ട് അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. എത്രയോ സ്ഥലങ്ങളിൽ മഴയില്ലാതെ വല്ലാതെ ദുരിതത്തിലാണ്, വെള്ളമില്ലാതെ കഷ്ടപ്പെട്ടുകൊണ്ടിരിക്കുന്നു റഹ്മാനായ റബ്ബേ. ഈ പരിശുദ്ധ മജ്‌ലിസിന്റെ ഹക്ക് കൊണ്ട് നല്ല മഴ കൊണ്ട് നീ അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ പാപങ്ങളെല്ലാം പുറത്തുകൊണ്ട് സമൃദ്ധിയായ മഴ നൽകാൻ അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. റഹ്മാനായ റബ്ബേ, ഈ വേദിയിലും ഈ മജ്‌ലിസിലും എത്രയോ സയ്യിദന്മാരുണ്ട്, ഉസ്താദുമാരുണ്ട്, മുഅല്ലിമീങ്ങളുണ്ട്, മുതഅല്ലിമീങ്ങളുണ്ട്. അവർക്കും ഞങ്ങൾക്കും പരിശുദ്ധ ദീനിന്റെ ഖിദ്മത്തിലായി നീ ദീർഘായുസ്സും ആഫിയത്തും നൽകണേ അല്ലാഹ്. അവിടെ വിഷമങ്ങളും സങ്കടങ്ങളും മാറ്റി കൊടുക്കണം റഹ്മാനെ. പരിശുദ്ധമായ ജലാലിയ റാത്തീബിന്റെ ഹക്ക് മജ്‌ലിസിന്റെ കാരണമായി, ഈ ഉറൂസിന്റെ കാരണമായി കൊണ്ട് നമ്മുടെ ഹൃദയങ്ങളെ നീ വിശാലമാക്കി തരണേ അല്ലാഹ്. ഈമാൻ പരിപൂർണമാക്കി തരണം റഹ്മാനെ. ഹിദായത്തിന്റെ വെളിച്ചം നൽകണേ അല്ലാഹ്. ആഖിബത്ത് നന്നാക്കി തരണം റഹ്മാനെ. റഹ്മാനായ റബ്ബേ, ഈ നാടിന്റെ അനുഗ്രഹമായി, ഈ നാടിന്റെ ആത്മീയമായ വെളിച്ചമായി, ചൈതന്യമായി ഈ പരിശുദ്ധ ഉറൂസിനെ നീ നിലനിർത്തി തരണേ അല്ലാഹ്. ഖിയാമത്ത് നാൾ വരെയും നിലനിർത്തി തരണം റഹ്മാനെ. ഈ മഹാന്മാരുടെ പൊരുത്തത്തിൽ ഞങ്ങളെ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ അല്ലാഹ്. സ്വാലിഹീങ്ങളുടെ വഴിയിൽ ഒരുമിച്ച് ചേർത്ത് തരണം റഹ്മാനെ. റഹ്മാനായ റബ്ബേ, എത്രയോ സഹോദരങ്ങൾ ഗൾഫുകളിലും അതുപോലെ വിദേശങ്ങളിലുമുള്ളവർ ഈ ഉറൂസിനെ സഹായിച്ചവരുണ്ട്, സഹകരിച്ചവരുണ്ട്. അവരുടെ ജോലികളിലും കച്ചവടങ്ങളിലും ഏർപ്പാടുകളിലും നീ ബർക്കത്ത് നൽകണം റഹ്മാനെ. അതുപോലെ നാട്ടിൽ കച്ചവടം ചെയ്യുന്നവർ, കൃഷി ചെയ്യുന്നവർ, എല്ലാറ്റിലും നീ ബർക്കത്ത് നൽകണം റഹ്മാനെ. പരിശുദ്ധമായ ദീനിന് നേതൃത്വം നൽകുന്ന ഉസ്താദുമാർക്കും സയ്യിദന്മാർക്കും ഒക്കെ ദീർഘായുസ്സും ആഫിയത്തും നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. പരിശുദ്ധ ദീനിന്റെ സ്ഥാപനങ്ങളെ ഇസ്സത്തിലാക്കണം റഹ്മാനെ. കടങ്ങളെ തൊട്ട് സലാമത്തിലാക്കണം റഹ്മാനെ. ശത്രുക്കളിൽ നിന്ന് രക്ഷപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. റഹ്മാനായ റബ്ബേ, ഞങ്ങളിൽ നിന്ന് മരിച്ചുപോയ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദുമാര്, സയ്യിദന്മാര്, ഭാര്യ സന്താനങ്ങൾ, നമ്മുടെ സുഹൃത്തുക്കൾ, സഹോദരങ്ങളും അതുപോലെ ഈ ഇങ്ങനെയുള്ള മജ്‌ലിസിലേക്ക് സഹായങ്ങൾ ചെയ്തവര്, ജലാലിയ റാത്തീബിന്റെ മജ്‌ലിസിൽ വന്ന് സിക്ർ ചൊല്ലിയവര്, ഈ ഉറൂസുമായി സഹകരിച്ചവരങ്ങനെ പലരും മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ട് റഹ്മാനെ. ഈ പള്ളിയുടെ ചുറ്റുഭാഗങ്ങൾ മറവിട്ട് കിടക്കുന്നവരുണ്ട്. അവരുടെ എല്ലാം ഖബറിടങ്ങൾ നീ സ്വർഗീയമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. തെറ്റുകുറ്റങ്ങളെല്ലാം പുറത്തു കൊടുക്കണം റഹ്മാനെ.
ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ ദീർഘായുസ്സും ആഫിയത്തും നൽകി അനുഗ്രഹിക്കണം റഹ്മാൻ. എത്രയോ സഹോദരികൾ ഈ മജ്ലിസിലേക്ക് ദുആ കൊണ്ട് പറഞ്ഞിട്ടുണ്ട്, ഈ ഉറൂസിലേക്ക് സഹായിച്ചിട്ടുണ്ട്. മുതഅല്ലിമീങ്ങൾക്ക് ഭക്ഷണം നൽകുന്ന ഉമ്മപെങ്ങന്മാരുണ്ട്. റഹ്മാനായ റബ്ബേ, ഈ മജ്ലിസിലേക്ക് വന്ന ഉമ്മപെങ്ങന്മാരുണ്ട്. അവരുടെ എല്ലാ ഖൈറായ ഉദ്ദേശങ്ങളും നീ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. കുടുംബജീവിതം സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഭാര്യ ഭർത്താക്കന്മാരെ സ്നേഹത്തിലാക്കണം റഹ്മാനെ. മാതാപിതാക്കളെയും മക്കളെയും സ്നേഹത്തിലാക്കണം റഹ്മാനെ. ജ്യേഷ്ഠാനുജന്മാരെ സ്നേഹത്തിലാക്കണം റഹ്മാനെ. വീട്ടിലും കുടുംബത്തിലും നാട്ടിലുമെല്ലാം സ്നേഹവും സമാധാനവും സന്തോഷവും ഐക്യവും നിലനിർത്തി തരണേ അല്ലാഹ്. അക്രമങ്ങളും സംഘർഷങ്ങളും ഇല്ലാത്ത നാടാക്കി മാറ്റി തരണേ അല്ലാഹ്. റഹ്മാനായ റബ്ബേ, മാനസികവും ശാരീരികവും പൈശാചികവുമായ എല്ലാ വിഷമങ്ങളും രോഗങ്ങളും ബുദ്ധിമുട്ടുകളും ഞങ്ങളെല്ലാം നീ കാത്തി രക്ഷിക്കണം റഹ്മാനെ. എത്രയോ കുടുംബങ്ങളിൽ പെൺകുട്ടികൾ കണ്ണീരോടെ കഴിയുന്നു. വിവാഹപ്രായം കഴിഞ്ഞ പെൺകുട്ടികൾ ഈ മഹത്തായ ഉറൂസിന്റെ മജ്ലിസിന്റെ ഹക്ക് കൊണ്ട് ആ പെൺകുട്ടികൾക്കൊക്കെയും ഖൈറായ ഭർത്താക്കന്മാരെ നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. അവിടെ മാതാപിതാക്കൾക്ക് നീ സപൂർണ്ണ നൽകണം റഹ്മാനെ. അതുപോലെ എത്രയോ യുവാക്കൾ ജോലിയില്ലാതെ വിഷമിക്കുന്നവരുണ്ട്. അവർക്ക് റാഹത്തോടെയുള്ള ജോലി നൽകി അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. പരിശുദ്ധമായ ദീനിന്റെ യുവാക്കളാക്കി തരണം റഹ്മാനെ. മക്കളില്ലാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ നൽകണം റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ മക്കളെ സ്വാലിഹീങ്ങളിൽ പെടുത്തണേ അല്ലാഹ്. ഇരു ലോകത്തും ഗുണം ലഭിക്കുന്ന നല്ല മക്കളാക്കി തരണം റഹ്മാനെ. മുതഅല്ലിമീങ്ങൾക്ക് നാഫിയായ ഇൽമിനെ പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനെ. പരിശുദ്ധമായ ദർസിനോട് നേതൃത്വം നൽകുന്ന ബഹുമാന്യനായ സയ്യിദവറുകൾ ദീർഘായുസ്സും ആഫിയത്തും നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. റഹ്മാനായ റബ്ബേ, മരിക്കുന്ന അവസരത്തിൽ പരിപൂർണമായ ഈമാൻ കൊണ്ട് ധന്യമാക്കണം റഹ്മാനെ. റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ അനുഗ്രഹത്തോടെ മരിക്കാനുള്ള സൗഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. അവിടുത്തെ പരിശുദ്ധമായ ശഫാഅത്തിൽ ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂട്ടി തരണം റഹ്മാനെ. റഹ്മാനായ റബ്ബേ, അവസാനമായി സ്വർഗീയ ലോകത്തിൽ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ കൂടെ സജ്ജനങ്ങളുടെ കൂടെ നിന്റെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസ് ജന്നാത്തുൻ നഈമിൽ ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂട്ടി തരണം റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ ജീവിതവും ഞങ്ങളുടെ മരണവും പരിശുദ്ധിയിലാക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ജീവിതവും ഞങ്ങളുടെ മരണവും നീ ഏറ്റെടുക്കണം റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ ജീവിതവും ഞങ്ങളുടെ മരണവും സന്തോഷത്തിലാക്കി തരണേ അല്ലാഹ്. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين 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 برحمتك يا أرحم الراحمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم.